تنویر انڈھڑ تے ذوالفقار انڈھڑ، شیرلی انڈھڑ، تہاکوں جیویں پتہ ہوسے کہ سانحہ ماہی چوک دے حوالے نال اڄ جیڑھا ہے اپݨا وݙا ٹرینڈ چلیا پئے فیس بک دے اتے جو بھئی انہیں دا جیڑھا 20 اپریل کوں جیڑھا ہے نا اپݨا بیٹھک ہے اور صلح تھیا ویسے۔ تے کافی دوست جیڑھے ہن اپݨا پوسٹ لاتی پئے ہن سوشل میڈیا تے۔ میں تمام دوستیں کوں آگاہ کریندا ڄلساں کہ اے سردار رئیس نبیل احمد اور سردار رئیس منیر احمد دے انٹر دے وچ جیڑھے ہن اپݨا اے فیصلہ منعقد کیتا ویندے، لیکن آکھݨ دا مقصد اے ہے جیویں اساں پوسٹاں بݨا تے دوست جیڑھے ہن سوشل میڈیا تے اپݨا ٹرینڈ چلائی پئن، اے جیڑھا ہے نا بہتر کونی، غلط ڳالھ ہے۔ کیونکہ سرائیکی دا مثال ہے کہ تکلیف اتھائیں تھیندے جتھاں بھاہ ٻلدی ہووے۔ انہیں دے تقریباً نو توں 11 افراد جیڑھے ہن اپݨا قتل تھئے پئن، نو افراد تقریباً۔ تے آکھݨ دا مقصد اے ہے جو اساݙا وی دلی خواہش ہے، علاقے دے وچ وی کافی دوستیں دی خواہش ہے کہ اے معاملہ جیڑھا ہے حل تھی ونڄے، لیکن معاملہ جیڑھا ہے ایویں حل میں سمجھداں جو اپݨا زیادتی ہے، ایویں کہیں دے بغیر پچھے، بغیر سوشل میڈیا تے ٹرینڈ چلا ݙیوݨا اچھی ڳالھ کوئی نی۔ لیکن اے ہے جو 20 تاریخ ہے یا 10 تاریخ ہے، اے آپس دے وچ ٻہسن۔ اپݨا شیرلی دا ہݨ موقف سوشل میڈیا تے آیا پیا جو بھئی اساݙا جیڑھا معاملہ ہے رئیس نبیل احمد دے حوالے چ، جیویں اوہ اکھیسن اتھائیں ٻہہ تے معاملہ حل کیتا ویسے۔ میں تمام دوستیں کوں گزارش کریساں کہ فی الحال جیڑھا ہے ایہو جیہے پوسٹاں شیئر نہ کریسو جنہیں دے ورثاء ہن جیڑھے انہیں دا دل آزاری تھیوے۔ بہت شکریہ۔